መስቲያት ቤትና መስቲያት ቤትና ንሓቀኛ ምስሊ ኤርትራ ንምንፅብራቕ ዝተፈላለየ ፅሑፋት ተንቀሳቐሲ ምስልታትን ቃለ መሕትታትን ሒዛ ብዘካርያስ ክብረኣብ እናተዳለወት እትቐርብ መደብ እያ። ፎቲ ልሳነይ መን ዝዓፅወኒ ኣይሰገድን ኣነ ኣብ ጣዖት ምላኺ ክጣወኽ ግና መሰለይ ፍትሒ ሶሉስ 14 ግንቦት 2019 ኣብ ከተማ ኑርንበርግ ጀርመን ካብ ዝርከብ ስቱድዮ መስትያት ቤትና ዕዙዝ ሰላምታ ናይ ብፃሕኩም ኣብ ውሽጥን ወፃእን እትርከቡ ዝኸበርኩም ተኸታተልትና። ዝሓለፈ ሰንበት 12 ግንቦት 2019 ኤርትራውያን ነበርቲ ከተማ ኑርንበርግ ብሓባር ናይ የኣክል ድምፆም ከስምዑ ተኣኪቦም ውዒሎም ነይሮም። ከተማ ኑርንበርግ መስትያት ቤትና ተደኪናትሉ ዘላ ከተማ ስለ ዝኾነ ነቲ ኣኼባ ብኣካል ተሳቲፍናዮ ነርና። ንሎሚ ከዓ እቲ ውዕሎ ከመይ ከም ዝነበረ ፅማቅ ትሕዝቶ ትምጥእኽኻብ ሒዝናልኩም ቀሪብና ኣለና፣ ተኸታተሉና። መቻም ከምቲ ስነ ጥበባ ዝቦ ኣልማ ዝነዋሕ ዓመታት ምስ ሓመት ረጊፃ ትኸይድ ነበረት መንነታ መሰረጋገፀት ኣብዘው ግረገሳት ኣንፀባሪ ኣኮፍ ብለት ይበሃል። ስነ ጥበባውያን ከምኡ ክብሪ ናይ ኣልማዝን ናይ ወድቅን ማለት እዩ نحن ها اول كي ارتراوي كنا لو مستراجعين عندنا انت ما تبقى اللي تدهم يرس لازال له انا عمزي اياب صحيا اليه قوم الصمحة قصينا يا اكل قبل وطوي عمو نسي مسفلني وعي تعاويته كده اليه تزاري بمعنتي تعالى ما يبقى سريعات اليه بزيكو نحنا توعينا كلكم بزيكو توعي وصل المثل اوكي انكم كانوا وحده قالوا لكم سلام دين راي وحجي قص نابل حد شي قص كترينكم جيناون حد شي قصون كترينا اذا قص نغريكن نيما نمس تعاري حد اسياس حد رئيسي نملو ود بزور كمزي انا بطعم يتغرمنا انا سب كنو صغارنا ولا نستنا ونحنان كن مسا لنا وودا ترى يوقع حيكون انا تنا كل شيء جميل كنا لغن صافي كان اكل ኤርትራውያን ነበርቲ ከተማ ኑርንበርግ ጀርመን ኣብቲ ናይ ኣክል ድምፂ ንምስማዕ ዝተፀውዐ ኣኼባ ናይ ፖለቲካን ሕልናን እሱራት ክፍትሑ ቅዋም ክፀድቕ ከምኡ ውን ናይ መሬትን ባሕርን ዶባት ኤርትራ ከይወዓለ ከይሓደረ ክሕንፀፅ ድሕሪ ምጥላቦም ነቲ ኣብ ኤርትራ ዘሎ ስርዓት ይኣኽለካ እናበሉ ብሓበር ጨሪሖም። ወደባትና ናይ ኣየር ክልልታትናን ዋነነቱ ኤርትራውያን ባዕላትና ኢና ባዕላትና ኢና ናይ ሳሕሊ ልምዲ ኣሰራርሓ እዩ ዘለና እናበልካ ህዝቢ ምድንጋር እህግደፍ ያኣክል ብስምስዋኣት ምሽቃጥ ያኣክል የብቅዕ ብስም ደቂ ስዋኣት ምድንጋር ምምሽኻ ያኣክል ውድበይ ውድብካ ምፍልላይ ያኣክል ባውረትነት ምፍልላይ ያኣክል ብሃይማኖተይ ሃይማኖትካ ምፍልላይ ያኣክል ብዓለተይ ዓለትካ ምፍልላይ ያኣክል ንብረትካ ጥሪ ናይ ዓድኻ ማንም ኣይሕድገካን እዩ መሰልውን የብሉን መንእሰይ ተዓጠቕ መንእሰይ ተዓጠቕ መንእሰይ ተዓጠቕ መንእሰይ ተወደብ መንእሰይ ተወደብ
منسي حيل هاجرها منسي حيل هاجرها منسي حيل هاجرها منسي حيل هاجرها منسي هاجر ماتكا منسي هاجر ماتكا سدت يا اكل سدت يا اكل سدت يا اكل سدت يا اكل زتاغا هايريتاوي نضل بحات ملس زتاغا هايريتاوي نضل بحات ملس هيكلف نضل بهم تملسو هيكلف نضل بهم تملسو هيكلف نضل بهم تملسو حيلتات متلخات لبانكم ابون موص الزخاهم ኣብቲ ኣኼባ ካብ ከባቢ ኑርንበርግ ዝመፁ መንእሰያት ዝተረኽቡ ክኾኑ ከለዉ ብፍላይ ካብ ኖይማርክት ብርክት ዝበሉ ተሳቲፎም ነይሮም። እቲ ናይ ኣክል ኣኼባ ናይ ሓደ መዓልቲ ኮይኑ ከይተርፍ ኤርትራውያን ነበርቲ ከተማ ኑርንበርግን ከባቢኣን ንመጻኢ ብኸመይ ከም ዘራኸቡን ቃልሶም ከም ዝቕፅሉን ብዕምቆት ድሕሪ ምምያጦም ንቐጻሊ ኣኼባ ጠሊባ ብሓባር ንለውጢ ከተቃልሶም እትኽእል ሰለስተ ዝኣባላታ ሽማግለ መሪፆም ኣብ ቀረባ ዳግም ክእከቡን ኣበርቲዖም ክቃለሱን ተሰማሚዖም ኣለዉ። ክቡራት ተኸታተልቲ መስትያት ቤትና ካብዚ ቐፂልና ነቲ ዝነበረ ናይ ከተማ ኑርንበርግ ናይ ኣክል ፀውዒት ሙሉእ ትሕዝትኡ ክትዕዘብዎ ንምሕፀነኩም ሰናይ ምክትታል። መሳለና እቲ ናይ ኣክል መሳለና ብደው ክምብላይ ኢና ከም ተቐማጡ ነገር እዚ ናይ ኣክል ንማለት ኤርትራ ወደ ምልከት ስለ ዝኾነ ሕና ኣኸል ኤርትራውያን ከም ተቐማጡ ነገር እንታይ ንበር እንታይ እጃምና ከም ከተማ ክትሪኢ ከለካ ከተማ ንበር ዓብዪ ከም ጀማሪ እ ዘለናዮ ከማ ብግድ ሓቂ ወለድ ግን ጀሚርና ንበር ኣይወዳእ። ስለዚ እዚ ንጅምሮ ዘለና ከዓ ናይ ኣክል መልእኽቲ ኮይኑ ብኡ ጌርና ከዓ ነዚ ኣብ ኣብ መፍሬት ውድቀት ኣብ ኣፍየሞ ዘሎ መንግስቲ ብኸመይ ደፊኢና ኣብ ታቐሪባ ትረዳ ናይ ሞት ብኸመይ ናብኣ ነብፅሕሊ ማለት እዩ ናይ ሓቡና ዘካርያስ መስትያት ቤትና ኣሰና ኣለዋ ከምኡውን እዛ ሳተላይት ኤርሳይት ኣላ እዚ ካባና ደጋ ክደጋዒ ድምፂ ናይ ህዝቢ ደስ መዓለ ዝበልፅ እዋን እዙ ማንም ሰብ ኣሰና መስትያት ቤትና ዋላ ናይ ኤርሳይት ከታተል ሰባ መልዩ ኣለ ነዚኦም ግን ብዓቕምና ክንሕጉሶ ብድምፂ ብልጫ ናይ ዝሰብ እዙ ንሓንቲ ሓጊዝና ንሓንቲ ክንገድሎ ይኮና ብኸመይ ግን ንኩለን ብመዓለ ንሕግዘ ካብኡ ወፃኢ ከዓኒ ፐርሰን ክገብር እየ ክሕጉዝ እየ ዝበለ ከዓኒ ጅቡ እዩ ክዓብከሉ ጀባ ክብሎ ክተይሓግዞ እዚ ኣወዳ ሓንኩም ርኢቶ ዘለዎ ሰብ ክንቅበል ኢና እቲ ርኢቶ ናይ ሰብ መጃካትኩም ተረጋጋም ተደ ይኮነ ንግዜና ንቁትሉ ኣነ ስንታይ ደ መጀመርያ ናብዚ ደረጃ ዝብፅሑ ኤርትራውያን ሽዋትን ኣሓትን ዝረኸቡ ና ክብሪ ሰማዕኩም ብምቐፃል ንሕና ብዓይነ ህግደፍ ኤርትራውያን ህግደፍ ከም ሰራሓና ናንፈልጥ ህግደፍ ንዓና ከም ሰራሓና ከምኡ ዝርድኦ ንሕና ኤርትራውያን ግ ታሪክ ሰራሕቲ ምዃንና ማን ዝበዓል ንፈልጥና ንሕና ኤርትራውያን ን30 ዓመት ኣሊስና ሃገርና ነፃ ዝውፃና ሰባት ኢና ከክንዲ ንኸብር ሓሲርና ግን ንኣብነት ኣይቲ ኤሳያስ ቅድሚ ሕጂ ተሓቲቱ እንታይ እዩ ተባሂሉ መን ኢኻ መንነትካ እንታይ እዩ እስከ ንገርና ተባሂሉ ብላዓሊ ላዕሊ ኮብሉና ንፋለጥ ኢና ግን መፅሓፍ ዝፅሕፍ ኣለኹ ኢሉ ንዓና ኤርትራውያን ብላዓሊ ላዕሊ ዘይኮነ ብውሽጢ ውሽጥና ፅቡቅ ጌርፈልጠና ይ ምክንያቱ ኤርትራዊ ተቓላሳይ ተቓልሱን ሜዳ ወፂኡ እንታይ ሓሳብ ከም ዘለዎ ብሃገሩ ንሃገሩ ናይ ደረጃ ከምዝፅሕ ከምዝኽእል ኢሳያ ፅቡቅ ጌርፈልጥ እዩ
بمكع جميرو بيمين جميرو نتيم بلحت يرتاون كتفت سلح سيدي زمان صورتي زحدي كنا كاو قتيلو ونتيم بلحت جمرت صوران زخونو او السودان اقصر من الناس عليه نبعال سيسالة نبعال حنجلال نبعال هايلة قارزا نبعال ولد داويت نديهم كلهم كرتهم سيدي مخنياتو من مقانون إيرتراويان سلز فلتي قرم أبدو قتيلو ناتين ناس بزنسة تسعان كلتن جيقناك تودد بدم زمتئ نإيرتراويان دأمبر نوياني نهبن بزولنا أسب نبرد بخالق خاصيصو مخفيهم أبو سربيت اليوم نمتاي حكينا إيرتراوي سلزقون أبكم يسياس حكينا إيرتراوي تلني حتى يتر نعقبة زوجو ده 50 منو جينا بتشتودت ده حان نقوله أم نفسهم كم زي ما تصدق ميتهم أم نفسهم كابتن شو ماله تيم ما جرى شو أنت عايز بارب بحاله مستيرون ما يكون إذا حب ألقى نايجو جاميس أم قبوا بحر بحر ده كيدو خالد تعال جلو كلنا لينا يلا أب بحر ده ميجي مري الزرافة الزرافة أكسرنا نبرتنا من الإسلام نحن خسرنا بركبه خسر نسي كسر ودي سوي ولي سوي ود حوبي سوي ود حتنو ود كو ود مي سوي كابي هو ماشي ارتانا قلنا نحن هذه في وين قلت نكسر خسرنا نحن قال اي مو الحلفنت يبكان له اليوم ما ينسى حلفنت كم كم قال عامات ابنت امريكا نعي كونتراز هبن سبي لنا كونتراز زي هذا كاسم تدخلي لها كم يجرك هن دكتور أبن أحلاف النتهم؟ ماني خالص؟ متشر شو ها؟ سال سيترت استدارب أنتي؟ سال سيترت استدارب؟ هذبي إثيوبيان إريتران كلت هذبي زمن تحك زي فلتي كل إريتران يأخذ طبلاً هذبي إريتران إثيوبيان كلت هذبي زمن تحك زي فلتي أمم تحمني يرك خالص هاي نعرف اتيات حمياز الأمريكا من نتكات أحاتي لناكا من يحان غيرناي لناكا سلاميس ناي وجاب أفلت بحال نهارنكا اتدليت حساري سمريكا جازو سبحان يركا ونغو سبحان يركا بتغلقا عني بعلنا غيرنا والدين كم ينيو تايرا هتسبني حتى نحنا إريترانا بنمبر وزيوم ترحى حمسة سبات عمنا حمسة ترحى لشحل لنا نصافر عني سبات ساقم كلهم خيريو مستسر قدر لهم نحنا نتايرا نقول إريتراوي بمن النتون بفرعتون زحبان سب دم زخفلة كل جيه أبونا هورتتو كلانو نحنا تسوريتنا وياني لغنا وياني كدعت أحصر سمنا كورك لو تصبت تسوريتنا خواريتنا ميشام كبتي سنة تبعان بو ألماز لو حمتات مسحامت رجيسات خيب نبرت من النهار مسافر ولادة أبزوج درن كسات عن سواري أقف بلد بعد سنة طويلة كمل كبرنا المازن نايبود كم عدد نحن هأول كير طويل كنا لهم استراحنا لنا أوكي عبد الحمد صاحب ليش أنا قال بس ممكن تسمعني خياطو زما حاطنا دقف دقف مس إتحاد شخص أخلو يتبين منه وجدنا من صار مسحوراتهم زي اسم بارم بحكي للتحساس من هيك زغنا خيرو حجي نابز خلو استمعوا أي من الأسئلة أسد أول ناب تاريخ بس أي خيرين خيارو مزحتكم التاريخ بعد خاطكم زوعكم ما زوعكم ما زغنا خيرو تي شجر صورة حدا يخرج من كله كل جزيء يشجر غريب نشجر كأ أنت زي تقالي سايو كان عز خيب وين تخيل عز خيب زي سجن صورة عدل سلزي نزخونه زقبر قعدت أب صورة تقالي سات رح صورة حجون تايو علي سنة راح نسأل كم فلت علينا راح ناي بحق فلك على سن دليلنا أي تزرع أبزي زوج جزيب زي ولا بنامبر نك على سن نحنا تينا يا انتهوا لي تهزوا سلزيت حواسهم
وحدات سبات نوح زين سكنا نقصل ميرنا هذي زفرنا عين الكعيل زغنا خلنا أبز وانزي هاجرنا أحب الله هزبنا خاف حين تهيج له بعد نازي الديكتاتور زخنا القصون تقلنا كدماي حد الناس معي بزي حد الناس صرحنا غيره سنزي ثق الدمائي كلنا خنا تقر الله زلنا بزخنا يخون مفعلي تتعينا أنا نحنا بزي مكروبات بزي شغري بزي حرمات مصرح الخير نقال سنزي إلا مجمنا زي أخنا سمر الله كلا عيتي بزي ينزب صرح الله سنزي بعقنا هون جنزب كانوا واسكن كلا عندنا تي كم سال سايز اللي هو أنت أيوة نحنا نصرح كلنا كلنا تأميرنا بديسيبلين بالجواب كم قول بعقنا زلوا مسلمات وراي لو ما تقول زاي حيزم نحنا ممكن كاسة أصلا زبطوا مرسى لنا مالتي لذي ادخال على شيء ناي تاريخ زارو ومملقتا ومستمع قريتي زاد عمبر تقندي نتي نعنا بزحنا زلو هاجرنا زبر زلو نبقو خمين لنا كأبو شيء سلزي تلا أدلية تعلينا بخل حينا خمك على سكيل قال لنا نتم كسال حجي وفر حجي بهذا سمرنا زي كأبو كنا تابعون نعم زخنا متعب مخنعه قال لي هذا تي قال لي هذا تفنكا تي خيز تي خمس اللي خيز كارسي كنا وحي مخنع الصابر ولا شيء عندي لازم بعد حدي خي مخكم كم زي مارسي كم هوي رعينا وجنك يا مصطفى ما تكون قرر لو كم زي أتوكيرنا تتزارنا زحش المخنع تفتي جزاو نقطبه تاريخ تقول بعد بيجيو بمطعم مستحضر له خالد تجيه كوني خالد تام كجات تتنتن زبالة سين زي على خصوصا فني لي أجي أحوال ثانية أنت يا حمدان نحن إتران سيسب تاريخ حزبي تقاليسنا تواجينا زمس عنايو حالي كم تقدم لهم خطوص ورصانهم سياسي صعبتون دين نملا حزب إرترا أردا سدتتن أردا قيح بحرين كلب أصابرون حواتنا ونكم خزارون صانها قفي وما يكون نبرد زي بلو سب كويلة عبدك من الله سريد يلي سب يلي إدمي كنتاتنا قزاها هاقير كأخاتر نحنا حجيوين يا أكيل لنا راح تطعو كل ولا يفرنا كينا يا أكيل كن سجر كن كلامنا هو ترى تصوموا إيش تفهم يا تفيوا ما يبلون يعني انت ايدا لك الحمد يونا سبولا جزار لني ولا من نغتك هاجر كعب انت هذا هاجر كان نتشيت احتمالي شو أخيبو أي كسر كن بس بيا ترى كسر ملايين دكون ملايين جنزون مرصات مورا إريتراويان هاجرون في مرحو من سي إريترا هاجر مريح نخيفون قلب عسام قلب أي بحر زجاجر استبزن بجلة سياسي واي سلام انتاي يا أخلك كات أوبل سل زي بول وما رح تعوز اللوي أباقي ورد ورد جزء من نحارب دقق من قال إن النامهار بحقه حزب إريترا بسوات حزب إريترا بتصوتون بتشامارو قنيا سياس نوين نتراح قرب بحقلاب بلو أبطاتر نتها قرب حقل قريس كاخات يبسا بدأت هاقر قريب حقل بسا الناس يستحج كاب قدامايو دحرايو متخدف أصماتو كم نفحيتونا نواوت أزمات اتمال أزباع حلتات اتمال أزباع مبارتاني حلتات أكدا واي سلم انتا هزبي إرترادا إزيت هزفل عمك ليكي محضر النساء الفرط أمجن هزبي إرترا تقبل أي فلتي لنا زفون تقول نحواتنا زيام يا أسمراء أكيد مساسرات كاسات رخيب هو تقول له أي فلتي نقبل نقول له سوالي أي كبول يعني السياس حاد رئيسي نمول ود بزور كمزي أنا
بتعمي جغر من عني بملو مريح نتاي سبحنا فرمانه فرمانه تتميل حجوين كله زدل انا احواتنا زوم صبو توغينا زوم صنا هدا ما تشامار سياسن اقدفن ايكوبني كوينو وين ايفلتين كخونك ايكيني ودكتن عنوتن نعاتهم نرموت تمام ان شاء الله خير اي كسرن حزب ارترا عند حدا حدا سينا عند عشرتا عشرتا سينا حزب ارترا عندنا سدتن عندنا اي بحرن خو تدحفر اب عالم كمان كنز تسمي كمان اي فلت حجي انت يا قبل الدلال نرجع لك لا سمعت زارو دخول هو الله حنتي امنت سمرت زيب لو بداي ترناف زيب لو بداي كنكصلون كنزين خديت سنت حاجة قدامنا مكبر ننحي الحكا من معات زخولة يقول نهلا معقوبة كلب كمان أبزي كنقبر كنكيل كمان ألا دا جرمان كيدان قنزوي دفس سلمتا أبتلبين نحر خيدا قنزوي نحر فسيح ندخولة يقول قالصتا ما سوقوا مينسو تقدفا لكرهم زبلو دولو مبينهم نحر حاتيت كايا وشتنا تترين أولا واي لعلها دورم تاك ما سوقوا أنا تمالي أنا شاوى قيد خام خون كله قال أنا قال في جوبي سبينا رتم مرات جنا جوبي سلمت أسوم زوليوم كاساتهم كل زول أسوم خم بقى مستوى تاتا جن وين فاري تجاري جهاد ويا ودي خطحت الساتهم شلو كم ذك زاجر خم ذات واتاتا لا يوم بباتاتهم جبنا نياتا كم ساتا بدل نزبي أكثر بيت أجب السج السج نساتهم من تلا كلاريت من سير ترى شو تري حافظ ياتو عالم تسمعن تغيرن كمان أفلت عالم جزاس تمالي بتاريخ زمس أنا عالم زي كأنه أنا نحنات إسياسن بجلة إسياسن نهت يرترا براحتن بشبران أوش تسمر ما في أبقيم جاتا ما في الأسمر جنزر ناتخفلي هو تلازي حدا راح بالزخيل أنا سراوي تيرترا بملوكم عبدال لهم تليفونات النادة أولكم تبع أبلع الحوات كبرتاي تورور أبلع لديتهان الديهان بريتاي تقيتن أبلع لحلفتها بريت ورور ترح منه تليفون أبدو دوين جايب حكم لكم الله ما أحبائي والله أنا سنتي أخي مدرسي أتخبها تركوزة بحيدي أتي أول سنة أقول له حرك عام واحد قطع أمريسيانس كل بمزلان أسكا الوطن دقوة تنين وطعين عن كعيت الغزلات وحد أتا أول سنة أقول له وطعين أسنا والله أنت وطعين حجي قلت أبو بيز له أبتخاري على سنة تنسى قرموني بس الله يكعني انتهي تحت قبلنا فرحة نتعينا فرحة العلاية نتعينا قبزلون نتعينا ولو أتهم لان قال لنا دخلون على له بس جام قلت بوز بيساي كنا نتعين كبير قلت أنا حمتون من نهار لأنت ستطبق وطل سمعت لها قبل قوم جمع قوم رقص حجي نفس قبل زلو أتوم أتصل على هذا زلو أتصل على فيلو أتصل على هذا زلو أروح له من تمسه أتوم حضر تجينا تا كوميس تجينا أتوم من تمسه خاطر هم يخاطر هم كده هو كيلو مالي أتصل عليها سكينة حجي أتصل عليها سكينة ناس ده بس يجينا قد جينا أنت الخير كن كي هذا نعم حجي هجمنا هجمنا نزلنا حجي خم جينا نحن كمان نحن عين خيرنا سوق زاد في تحول عين خيرنا من هذا زرابا لا عين خيرنا من هذا زرابا يعني كل سب دور حالي ما زمان كلنا عين خيرنا لو تحمل حساب وتحمل إلا حساب يعني صبغ حساب إذا بقى بسم الله تبغى أو مسوي حجي نتيجة الله ما قلت لك كان تجينا أنت اللي جمورة كان حتى الجمر أبها يعني يفتح بس زلمة أنا أقول لك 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 أن
እዚ ሓደ ፖዘቲቭ ነገር እዩ ማለት እዩ ኣውንታዊ ሳምሳይ ከዓ ዘካርያስ እንኳዕ ድሓን መፅኻ ብዙሓይቲ ክብና ኣስተዋፅኦካ ትገብሮ ዘለካ ብጣዕሚ ዝምስገን እዩ ኣነ ብወገነ እዩ ብዙሕ ኣድናቆት ኣለኒ ይበሃ ቀፅሎ እንታይ እዩ ዝበሃል ምስል ኣሎ ሰብ ይተኣከብ እሞ ምስተኣከብካ ምኽሪ ርከብ ምስተኣከብካ ዘረባ ርከብ ጴጥሮስ እዚ ዝበልካ ትኽክል ኒ ግን ተኣኪብና ሎሚ ተኣኪብና ሕጂ ናብ ሓደ ፕላን ክንሰክር ኢና እታ ምእካብና ከም ሓንቲ ኣውንታዊት ነገር እያ ክንዲዚ ኣብ ኑርንበርግስ ክንደይ ሰብ እዩ ዘሎ ኩና ንፈልጦ ኢና ከምቲ ዝድለፅ ጋብ ይኮነን ግን ከዓ እኹል እቶም ሰያባ ጥራይ ዘይኮናት መንሳት ከማ ንርረኩ ሕጂ ብጣዕሚ ደስ ዝብል ናይ ባሓቂ ከም ንእከብ ዝነበርና ቅድሚ ሕጂ እቶም ዓበይቲ ጥራይ ና ንእከብ ነርና ሕጂ ግን ፅቡቅ ብጣዕሚ ፅቡቅ ነታ ይኣክል ትብል ሕጂ ብምንታይ ክጅምራ ነርኒ ዋና ቢደብ እዚኣ ኮፍ ኢሎ ከለኹ ሓንቲ ጭርሖ ነይራኒ ሓይልና ሓድነትና እዩ ትብል ጭርሖ ማለት እዩ እንድሕር ሓድነት ገርና ዘይከኣል ነገር የለን ንኩሉ እቶም ዓበይትን እቶም ናእሽቱን ደቂ ኣንስትዮን ድሕር ብሓንሳእ ኮይና ኩሉ ክንገብሮ ኢና እዚ ስርዓትካ ባዕሉ ከይዱ ኣሎ ምድፋእ ጥራይ ዝደሊ ዘሎ ሕዚ ንሕና ብዛዕባቶም ናይ ህግደፍ ናትና ቴማ ይኮነን ክመፅኦም ባዕላቶም ግን ሎሚ ንሰብ ንረድእ ክትብል ሲ ሽግር እዩ መረዳእታታት መሊ ኢሎ ማሃሪ ነገር ብዙሕ ብዙሕ ብዛዕባ ናይ ኤርትራ ኩነታት ጋዜጠኛታት ናይ ኢትዮጵያ ዋላ ፌስቡክ ኣትኹም ዩቱብ ኣትኹም እስያስ ንህዝቢ ዘይመሓደረ ንህዝቢ ፅቡቅ ገር ዘይሓሰስ ናብ ዓድና እንታይ ክገብር ኢሎም ዞም መድያ ናይ ኢትዮጵያ ብዛዕባና ዛረቡ ኣለዉ ናይ እስያስ ተባይ ከዓ ገልፁ ኣለዉ ኣብ ኩሉ እንድሕሪኢኹም በምሕርኛ ሕጂ ዝሓልፍ ዘሎ ስለዚ ንሕና ፅቡቅ እዩ ነዚያ ሎሚ ተወሊዓ ዘላልቺ ንከይጠፍእ ከምቲ ዓንቲ ወይ ዘካርያት ዝበሎ ከምዚ ኩልና ንብሎ ዘለና ዳሕራይ ምስተወድአ ሓንቲ ሽማግለ ምምራፅ ከድልየና እዩ ማለት እዩ ሕጂ ይኮነን ሽማግለ ኣብ መወዳእታ ኢና ክገብሮ ማለት እዩ እንታይ ካሳ ከምዚ ዓቕሚ ዘለዎም ሰባት ክጎዩ ዝኽእሉ ከም ማሓድርና ዝኽእሉ ፅቡቅ ግዜ ዘለዎም ክእለት ዘለዎም ምስተን ካልእ ከተማታት ዘራኸቡና ድዩ መሊስና ድሕሪ ሕጂ እንታይ ከም ንቃለስ ድዩ ዝመርሑና ክንመርፅ ናይ ግድን እዩ ሎሚ ግን ፅቡቅ መርሒኩምና ኣለኹም ንስኻትኩም ብጣዕሚ ፅቡቅ እዩ ኣብቲ ታሪክ ግን ድሓ ናይ ንእቶ ከምዚ ዘካርያት ዝበሎ እስያስ ዝገብሮ መን ዘይፈልጦ ነገር ኣሎ እስያስ ኣይኮነ ሓደ ጀነራል ዝገብሮ ኩልና ንፈልጦ ኢና ኣብኡ ግዜ ከነጥፍ የብልና ኣሎሚ ንፅባሕ ግን እንታይ ክንገብር ኣለና ቅድም ቅድም ኣብዛ ከም ነጥፎ ትሕዝቦን ዘለኩም ብዘይ ገንዘብ ዝግበር ምንቅስቃስ የለ ነተን ሜድያ ድዩ ዋላ ንዓኸል ንዓናብዚ ክንንቀሳቀስ ሕጂ ሕዚ ኣምፂና ኣለና ናብዚ ተሰኪምካ ይኮን ካንቶምፅ ንኹ ገንዘብ የድሊ ምንቅስቃስ ንመንቀሳቀስ እዩ ስለዚ ዓቕምና ገንዘብ ከነዋፅእ ከም ዘለና እዚ ክበብ ንመስረት ገለ ኣለና ኩሉ ቅድሚ ሕጂ ተዛሪምና ኣሎና ድሕሬት ኣይንምለስኒ ኢና ጥራይ ክንቅፅል ኣለና እቲ ኣኼባታትና እቲ ኣኼባታትና ኣጭርሖ ናይ ይኣክል ኣፀቢቕና ከደድምቕ ኣለና ሕጂ ክንመፅ ኮልና ከዓ ሰብ ክንውስኽ ኣለና ዋላ ንስትና እውን ሒዝናዮን ክንመፅእ ኣለና ብወዳእ ጥራይ ዝወጋሕ ኣይኮነን ደቂ ኣንስትዮ ጀሚርክና ኣለኽን ንሳትንካ ናትክን ኣነ መጀመርያ ኣብዚ ክመፅእ ዝመረፅኩቲ ስለ ዘይተባሃለ ይኹን ክተባሂሉ ይኮሎ ግን ስምዒተይ ክብለ ስምዒተይ እንታይ እዩ መዲና ኢና ንበይ ርና ማለት እዩ ቃልስና ከዓ እንታይ እዩ ነይሩ ኣስሚዕና ስክንሰዓብ ክንስዕብ ክስዕቡና ክትኩእና እሞ ቀፃልነት ከለዉ ቃልስና እዩ ትሕቶ ነሩ በር ንሕና ተቃሪስና ክንዕውተይነ ዝብል እምነት ብፆት ኣይነበሮምን ኣነ ኣይነበረኒ ሎሚ ግን ሓንቲ ቆዳ ውሒዱ ኢሉ እምበር ብፍላይ ካብ መንእሰይ ከምዚና ክርኢ ከለኹ ኣብ መገዲ ብዙሓትና ንፋለጥ ንረኣየና ማለት እዩ ኣካል ናይ ዝቃስ ኮይንኩም ክርኢኩም ከለኹ ንዓይ ክንሽሕ ይኹም ንዓይ ስርሕ ሓደ ቃል
أستطيع وقت ما ينال هزبي هزبي خصوصا بالله ودكون سيدكون بزي كدس سعري هزبي أنت زي بلو أي أوتني كعوت قن سعر غل الله يتمجد حجي تجمع رسل الله أنا أمزي أب سحيا إليه قوم صنع قصينا يأكل قبيل وتوي عمل سيم سلني وما يتعويله كده إذا زاري بمالتي تعالى ما يبقى سميعات الليل إلى مالتي يحق خاص سميعات الليل نحن أخي جخ مرح أيقنا كنا ما خرينا نخل تذكى لنا مالتي قطبيو قطمرحو قطصرحو زلكم قطيمن سيكم نلقى أحد زلابوكم أجهم قاهم بلوكم ينعم أبنوه مالنا مراتو سامونتنا رب زي قدت قولي إجام لكم قبر لنا مالتي سلازي أنا حبستم خاني تسمي إتاك الدري إتقع السخة في أولهم أبعنا مرئيز غيب دلو نحن أخي أدوم بينا ينعبينا ندوم الأمر والحان تسوشبيت عيقنا حجي تزرقن أنتم زكارة سمسوني يرو تقص على النت بيا ولا نورد باك ولا نسفيك ولا أبي إجيك معي أمتاق على سي قص على النت هذا متسقس قص على النت نتري بلو تربو يبلو حجي قص على النت نخلونا انتهي كنقبر على النت أو توكيرنا أنت صحنا تاز حاشي في عمالتي هذا قلت أبا تلتقي سيئة مالتي لحريت يوم زمركو وعزكم أكارك من حرة المريسون ثالثين أين التحببة مالتي أنا بكي زفاح كده بالزرع إحنا يكون نحن إحنا بزعب الزرع نمني أنا خجل سانة بعادي كده في أخاكم نزود ترد يقول لكم وصيكم زادهم حاد النت لبلو كل خاء كم زي عن طولة جور حب الحمس يا رنو بزي حاد النت عوك يندن تي مسر طول عوكنا حاد النت ما أبقى السنة خابد النت عمو حاد خابت زحاسي حاد النت دين بالله انت بقى حاد النت كيرنا تغرسنا كل قوة مقنة أنا رقصي يعني سلازي أرجوكم مستيات بيتنا مستيات بيتنا نحكي عن مثل إرتران من صغراء استفعل عليه صحفات تنك أسعاص المثلتاتن كعدم محتلتاتن حيزا بذكر عسك برعب النتر على الوقت التغرب مدبيا كفوتي لساني من يوزع عطواني عيسى قدن عني عبد أحوت ملاخي طاوخ قنا مسلي فتحي